افریدی قلعہ تر آدم نشوی ہو اس دفعہ خیبر ایجنسی کے دا ایوب افریدی خو پخپله مړ دی، درې څلور کال وشو. ایوب افریدی ون آف دی نوتوریس پرسن لیوڈ هیر ان خیبر ایجنسی. کم دی چار دیواری تاو دا ایوب کله وفات شوی دی؟ 2009 کی دس بجے ہارٹ اٹیک. تاس ور سرکل نه بچی یو نو کنا او مور دیا
مہربانی یار سب کے لیے مہربانی جی خبر ہمیں سن دے واہ کہ معاف مہربانی بدا ایوب افریدی دی نو رے نے بھائی چلا سی ہن تو مرا بس پوری دنیا کے پر دادو تو سے سے کر سے انا تو بس کر کے نہیں ہم جی تو پھر زیاد کر رہا ہوں ہاں اور نا نا تو سے جاتی ہے اے نا تو سے دي تلاقي بوم ابو تاع شو هذا؟ دا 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 بوم ابو تاع شو هذا؟ ایوب افریدی ملکیت دے باغونے دی جائیداد دے
خبر